السلام علیکم، ول کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت، اللہ دی طرح سارے خیر خیریت ہووے۔ میں اللہ دے فضل تے کرم نال بالکل ٹھیک۔ میں محمد رسول، سارے سرائیکی۔ سویرے سویرے the time ہے۔ ہمارے چینل کوں سبسکرائب کر کے، جیڑھے I D نال سبسکرائب نہیں کیتا، ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اڄ دا مزیدار ویڈیو شروع کروں۔ یار دیکھو، شام دے بدل ہی بدل ہے۔ سویرے the time ہے تے اتنے ہر پاسے بدل کرنا۔ چیک کرو یار۔ ایݙے پئے سارے بدل ہی بدل چھائے کھڑے ہن آسمان تے۔ ویور، اے رستے دے وچ ٹریکٹر شروع ہے۔ زمین جیڑھی ہے تیار ہے، ہل شل وڑے پن، ولا اوندے وچ پاݨی لا کے تے اوندے وچ اتے ہل مارݨ لڳے نا۔ تاں چیک کرے نا سارا ویڈیو پوری ݙیکھݨی، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ جیندا رہسیں۔ یار، ٹریکٹر دی آوݨی چیک کرو پاݨی دے وچ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بڑی تیز بارش ہے۔ سارے گڈیاں رکیاں۔ تے گڈی چیک کرو۔ چلو، چلو، چلو بھائی۔ آ جاؤ۔ بݨائی ہے، بݨائی ہے ساری۔ گڈی آ ڳئی، گڈی آ ڳئی۔